السلام عليڪم محمد سري مٺو ارباب بالا موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي خوش رهڻ ۽ راضي رهڻ ۾ فرق هوندو آهي خوشي وقت طور جڏهن ته راضي رهڻ ٽاهياٽ هوندو آهي واهه ڪنهن خوب چيو آهي خوش رهڻ ۽ راضي رهڻ ۾ فرق هوندو آهي خوشي وقتي طور جڏهن ته راضي رهڻ ٽاهياٽ هوندو آهي. شباب ٽي بهار هئي فضا به خوشگوار هئي. شباب ٽي بهار هئي فضا به خوشگوار هئي تمام گهڻن ڏينهن جي ڳالهه آهي. واهه ڪنهن خوب چيو آهي، خوش رهڻ ۾ راضي رهڻ خوش رهڻ ۽ راضي رهڻ ۾ فرق هوندو آهي. خوشي وقتي طور جڏهن ته راضي رهڻ تاحيات هوندو آهي. پر مون کي خبر ڪونه هئي، ماحول تي نظر ڪونه هئي. پر مون کي خبر ڪونه هئي، ماحول تي نظر ڪونه هئي، اهو جو مون کان پري هو، پر مون سمجهيو منهنجو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، خوش رهڻ ۽ راضي رهڻ ۾ فرق هوندو آهي. خوشي وقتي طور جڏهن ته راضي رهڻ تاحيات هوندو آهي. وري هڪ شام جو هلي ويس سلام جو وري هڪ شام جو هلي ويس سلام جو رنگ ٽرنگ ڏسي مون کي خوشي ٿي آهي. واهه ڪنهن خوب چيو آهي خوش رهڻ ۽ راضي رهڻ ۾ فرق هوندو آهي. خوشي وقتي طور جڏهن ته راضي رهڻ تاحيات هوندو آهي. آئون به مچلجي ان جي طرف روانو ٿيس. آئون به مچلجي ان جي طرف روانو ٿيس. ڪنهن مون کي وڏي وڏي ادا سان روڪي چيو، پرائي گهر مان وڃ، تون نه اچ، ائين ناهي. واهه ڪنهن خوب چيو آهي، خوش رهڻ ۽ راضي رهڻ ۾ فرق هوندو آهي. خوشي وقت طور جڏهن ته راضي رهڻ تاحيات هوندو آهي. ڪجهه هو ڪجهه هوا به ٿڌي هئي، ڪجهه هوا به ٿڌي هئي، ڪجهه ان جو به خيال هو. ڪجهه هوا به ٿڌي هئي، ڪجهه ان جو به خيال هو. دل کي خوشيء سان گڏوگڏ ملال به ڄڻ ٿيو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، خوش رهڻ ۽ راضي رهڻ ۾ فرق هوندو آهي. خوشي وقتي طور جڏهن راضي رهڻ تاحيات هوندو آهي. خوشي ٿوري دير پوء وري اداسي شروع ٿي ويندي آهي. خوشي ٿوري دير پوء وري اداسي شروع ٿي ويندي آهي. راضي رهڻ ۾ ڪڏهن به اداس ڪو نه ٿيندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، خوش رهڻ ۽ راضي رهڻ ۾ فرق هوندو آهي. خوشي وقتي طور جڏهن ته راضي رهڻ تاحيات هوندو آهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو توکي سڀ معلوم آهي شيطانن جي شر کان وسوسن کان پناهه گهران ٿو تون پناهه ڏي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو توکي سڀ معلوم آهي شيطاني شر کان وسوسن کان پناهه گهران ٿو تون پناهه ڏي آس اميدون پڄاء مطلب نيڪ مقصد حاصل ٿين ويجهو ئي تنهنجو رب توکي ايترو ڏيندو جو تون راضي ٿي ويندين الله رب العالمين يا تواب الرحمان الرحيم نافع وڏو مھربان آهي. واھ ڪنهن خوب چيو آهي خوش رهڻ ۽ راضي رهڻ ۾ فرق هوندو آهي. خوشي وقتي طور جڏهن ته راضي رهڻ تاحيات هوندو آهي.